اسلام پنم شنگی کی عالمان کا دردان یوں مفتی صاحب بید بل عتیق رحمان اسلام پنم شنگی کی عالمان کا دردان یوں مفتی صاحب بید بل عتیق رحمان اسلام زوج اسلام امو خیر خوابی دا ابحق دار وخام خوابی اللہ نصیب کری زمن ملتہ کمران مسلمان یوں مفتی صاحب بید بل عتیق رحمان دا اسلام پنم جنگی گی عالمان کا دردان یوں مفتی صاحب بید بل عتیق رحمان دا اسلام دہنگ قوم دائی خاتے مفتی عبید شانتی تاتے دا اخبر بلار پر قدم اخید قدم پل خشان یوں مفتی صاحب بید بل عتیق رحمان دا اسلام پنم جنگی کی عالمان کا دردان یوں مفتی صاحب بید بل عتیق رحمان دا اسلام دٹل حمود اعلان دے منگو بھی دعان عتیق رحمان دے شننو کے بہتر ددوئی کی داد نشان یوں مفتی صاحب بید بل عتیق رحمان دا اسلام چک بھی دلی فحاشی واڑی دب کیامات پرسی جاڑی بے شکا ابگڑی تیر وخ پسی ہمدا ڈیر ارمان یوں مفتی صاحب بید بل عتیق رحمان دا اسلام پنم جنگی کی عالمان کا دردان یوں مفتی صاحب بید بل عتیق رحمان دا اسلام کھولے دا پاکستان کے ملکی قانون زمون قرآن کڑے منظور احمد کا ومسلنا پو قلم زبان یوں مفتی صاحب بید بل عتیق رحمان دا اسلام پنم جنگی کی عالمان کا دردان یوں مفتی صاحب بید بل عتیق رحمان دا اسلام تانسا الجمعیت سٹوڈیو ہنگول طرفا تاسو پا مخ کے اڑاندی شو آواز دے طالب علم محمد شہزاد معصوم اور کلام دے استاد محترم جناب قاری منظور احمد عثمانی صاحب.